1 2 3. وردة حمرا وقلب الحب، حبنا يبقى وللأبد. خلاص تكلمت عنه، اقعد اعيد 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 وافهم وابرر، خلاص تعبت. مو بحالة هذه، مو بحالة. مالكم دخل، انتم مالكم دخل في وجهي، انطموا. كل ما اريد اقبل عذر ما اشوف. حاج انا تعبانة، حابة اقعد مع حالي، انا عندي حاله اكتئاب. يقولون اهلك خوش رباك تربيه، طبعا ترى اهلي ما ربوني، اني زوجتي ربتني، لان انا عمري 16 سنة وتزوجت، وهي اكبر مني ب5 سنين، هي اللي ربتني عمي، كفيلكم الله هي اللي ربتني، زوجتي لا خلفت لا على امي ولا على ابويا، انا زوجتي هي امي وهي ابويا. ابو شخة ابو شخة ابو شخة ابو شخة ابو شخة ابو شخة. خلاص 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 خلاص. تريدون نرجيلة؟ شو تريدون يا شاي حب؟ دلي دلي صلاة القبولة. ناس عبالها أنا قاعد أراقب بيها، وناس عبالها دا أحكي عليها، وناس عبالها إنه أنا قاعد أفكر بيها، وأنا والله ما قاعد أفكر غير بس إنه أنا شلون أصلا ما أدري. تعبان شمالك ومرك. قصرتي يا كميلة، مشكورة. حبيبه ما تقولي سوى بعينك راح اقوم لك بالنعال، ما تقوليش بيش تبكين حبيبه. ما ردنا الطلايب بس تجي قوة، ما ردنا الطلايب. ها خدي ها، احنا الاساس للملعب. الله يا كريم. زواج ابويا اربع حريم. يا الله يا كريم. زواج ابويا اربع حريم. يا الله يا كريم. زواج ابويا اربع حريم. يا الله يا كريم. زواج ابويا اربع حريم. With it, crew, drop. يابا هن النسوان ترى يتعاجزين، هي شو راد لها البيتزا؟ هي شوية عجينه، طبعا انا مسوي المكونات مالتها بصل وكم زيتونه زيتونتين، هاي بس هي شنو انا شو احتاج؟ احتاج هاي عجينتنا بعد ما اختمرت، العجينة وين اذبها؟ اعزائي المشاهدين، العجينة انا رايح وين اذبها؟ اخليها على هاي، هسه انا ما عندي هذا اللي استعمله. المبرم يسمونه. إيه هذا اللي ناصي حتى المشاهدين يشوفون، هذا اللي ابرم به. تدلل. لكن راح استعمل هاي، يا هي شو رادلها بس تعال هن يتعاجزن، شوف هاي العجينة، باو هاي العجينة. خلينا نقرب الصورة على مود إيه، المشاهدين. هاي العجينة شو اسوي؟ اضغطها ضغطه قوية. Tá bom, bora! Tchau! خلا ويا خلا، خلا ويا خلا، خلا ويا خلا. أحب. أكثر شيء أن أقوم بفعل لا شيء كي لا أشعر بأي شيء.